اے کیندے کیتے چاہیے مینوں؟ ملک رضوان۔ تھی ڳئی، ٹرائی پوڈ تھی ڳیا، مائک وغیرہ ہر شے ایندے وچ آ ویسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں ساجد غوث، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ساجد۔ جناب، تساں آہدے پئے اڄ بڑا جڑیا کھڑے، ملک ساجد کݙے ویندا پئے؟ ویور صبر کرو، ݙسینا۔ ویلے منڈے کنے کینی ویندا پیا، تہاکوں ݙسینا۔ ظاہر پھر چلدے پئے ہیں، تہاکوں پہلے وی ݙسایا ہم، پاور بینک چاوݨی ہک تاں بیگ گھنݨے، جیندے وچ پاور بینک، ونگل، ٹرائی پوڈ، مائک وغیرہ، جیندے وچ انٹرویو کرݨ ڳیا والا نال چاہیے ڳیا۔ بیگ ہی گھنسوں۔ تاں اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول شروع کرݨے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ کمنٹ ݙسایا میں کیویں لڳدا پیا، نواں سوٹ، نویں جتی، ول ڳالھ تاں ہے اڄ۔ ویور، ٹائم نہ ٻہوں شارٹ ہے پیا، کیونکہ جلدی جلدی ویݨے ظاہر پیر کم کرݨے، انشاءاللہ کل یا پرسوں ول ویلے منڈے نے چلدے پئے ہیں۔ تے تہاکوں ظاہر پیر ہی ڄل تے ملساں۔ A few moments later. Finally guys, کوٹ مٹھݨ شریف پہنچ ڳیا، بیکری تے کھڑا، تے اتھوں کر گھنݨے ہن فروٹ کیک، تاں او گھندا پیاں تقریباً 10 توں 11 درجن، کیونکہ او نیوݨن ول ظاہر پیر۔ فروٹ کیک گھن گھنوں۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ جی نہیں، نہیں، 11 ڈھڳ ہن بس۔ ویور، ایندے وچ نا 1.5 درجن دی پیک ہوندی ہے، تاں اساں آکھیا سے شاید 12 دی ہوسے، لیکن ول اساکوں، چلو اساں آپ مینج کر گھنسوں۔ شاپر ڈبل کر ݙیوے۔ ٹکڑے ہوسن، ٹکڑے؟ ٹکڑا وی ہے ڳیا۔ دال ہے وی ہے۔ اچھا۔ دال ہے، 12 ہوندن وچ؟ 2 درجن۔ 1 درجن کینا ملسے؟ 1 درجن ݙیوے، 10 آلے ٹکڑے۔ ٹکڑے وی آ ڳئے، ٹکڑا نا ٻہوں وی آئی پی ہوندے پئے۔ کھا ݙیکھو ول ݙساوے میکوں۔ ہووے کوئی بیکری دا، عام نہ۔ ویور، ٹوٹل بل نا 1200 بݨی۔ 1 hour later. Finally guys, الحمدللہ تقریباً پہنچ ڳیا ہاں میں 12:30 بجے، تاں ہݨ ٹائم تھیندا پئے 4 وڄ تے 20 منٹ۔ تاں ادھے کنے زیادہ کم کر گھن، باقی ادھے تے بچدے پن، او وی کر گھنساں انشاءاللہ۔ موبائل دا بیک کور ہی چینج تھی ڳئی، پاور بینک باقی چاوݨی ہے اور بیگ گھنݨے۔ A few moments later. Finally guys, bag والی دکان تے کھڑے سے، بیگ گھن گھدے میں، ایندے وچ ونگل تھی ڳئی، ٹرائی پوڈ تھی ڳیا، مائک وغیرہ ہر شے ایندے وچ آ ویسی۔ انشاءاللہ فیوچر which جو وی انٹرویو ہوسن، سارا سامان ایندے وچ کمپلیٹ ہوسی۔ تاں بیگ گھن گھدے سے، ایندی قیمت ساواں ہی نکلے جی تے۔ چلو معیز تہاکوں ݙسیسی۔ اے چھوٹا جیہا بیگ ݙیکھ گھنو۔ پکڑ یار۔ انشاءاللہ سارا ہݨ سامان نا کمپلیٹ تھیندا ویندی، بس باقی چند کم رہندے پن۔ ول انٹرویو کیتے ذرا بھائی تیار ہوسی۔ ٹھیک ہے نا؟ معیز دی پسند ہے ویور، ویسے میکوں وی پسند ہے، لیکن معیز آکھے ایہو گھن۔ میں کہا ٹھیک ہے، میکوں وی پسند ہے، تیکوں وی پسند ہے، ایہو بیسٹ ہے، اساں ایہو گھن گھدے سے۔ ماشاءاللہ ٻہوں وݙی شاپ ہے اتھاں کر ظاہر پیر اچ۔ کیڑھی جگہ ہے؟ صدر بازار۔ صدر بازار اچ۔ ویور ݙیکھ گھنو، میں وی بیگ پیساں وچ معیز پئی کھڑے، بیک سائیڈ ݙکھا۔ ہاں، چیک کرو۔ ویور، اساں گھندے پئے پاپ کارن کھلے، یعنی کہ عبداللہ آہدا پئے کہ میں بوڈی ٹینس موٹر سائیکل تے ݙیکھݨے نا کہ میں گھنا ݙے۔ معیز آکھے، میں کہ ونڄ توں گھن آ، ول او گھندا وی۔ کیا کہہ؟ پیسے ݙے یار، بھڄے ڳئے سے ویندے، پیسے ݙے نوں، پکڑنا کیمرہ۔ پیسے ݙے کے بعد سائیں۔ ݙیکھ لو جناب۔ Approximately 10 hours later. گائز، خیریت نال الحمدللہ اپݨے شہر دبئی پہنچ ڳیا تے ککڑ گھندا پیا ہک درجن کیلے دا۔ گھر ڄلدے پئے، میں کہ بھݨیجے کوں کھڑا ہوسی، ول کیلے گھدی ولوں، اوندے کیتے شے گھدی ولوں، چاکلیٹ وغیرہ۔ ماشاءاللہ خیریت نال مرغئی شہر پہنچ ڳیا۔ نہ سئیں، مہربانی بس۔ اور فٹافٹ نا ظاہر پیر کنے شہر آئیں پئے، میں کہ گھر کیتے کجھ گھدی ولوں۔ فائنلی گائز، کافی ݙیہاڑے بعد، اے کون ہے؟ السلام علیکم گائز۔ کمنٹ ݙسائے اے کون ہے، تہاکوں بھل ڳیا ہوسی، امید کافی ہے۔ تے اے ہے کبوتر ایندا۔ میرا کائنی۔ کیندا ہے؟ اوندا ہے۔ او تیرا تھی ڳیا نا؟ کیمرہ مین دا۔ تیرا تھی ڳیا نا؟ ہاں۔ ریحان دا تے تیرا ہی وجہ سمجھ۔ تے اے کیندے کیتے چئی ویندوں؟ ملک رضوان۔ ہے بھائی، تے رکھ وے۔ ٻے گھدی ویساں یار۔ 10,000 ݙیو چا۔ 10,000 ݙے چا۔ 10,000 ݙے نا، 10,000 ݙے کے۔ ٻچہ، ٻچہ۔ ٻچہ ہے۔ جیویں ظاہر پیر کنے آئے ہوں، ایندے گھر آیا، ول کوئی کم کرݨا تہاݙے سامݨے کیتم۔ ول آن ٻیٹھا ایندے کٹھے، میں کہا چلو ویڈیو کلپ بݨا گھنوں۔ تیرے اڄ کل ولاگ کائنی پئے ہوندے۔ ٹائم نہیں ہوتا۔ چندرے ہمیشہ چندرے ہوندن، ٹھیک ہے۔ سارا ݙینہہ موبائل چاتی پئے۔ واقعی، واقعی بھابھی۔ یار، ٹائم نہیں ملتا ہم کو۔ ہاں۔ یہ دیکھیں سکول، میرے پاس۔ اس لیے سکول میں مرغا بنا ہوا تھا آج۔ سچ؟ یہ دیکھیں میرے پاس۔ کنٹینٹ بڑھ پئے۔ ویور، یہ دیکھیں، کبوتر نے پوٹی کر دی۔ تیرے کم ہن سارے۔ میں دھوتی ہاں۔ ویور، کنٹینٹ مل پئے جی ویڈیو۔ فائنلی گائز، ٹائم تھیندا پئے 6 وڄ تے 6 منٹ تے ماشاءاللہ گھر پہنچ ڳیا ہاں میں کافی دیر پہلے۔ مرغئی کنے ول گھر، ظاہر پیر کنے مرغئی، مرغئی کنے گھر۔ ماشاءاللہ ہݨ سیٹ اپ کرینداں، تہاکوں وی ݙکھینداں۔ بیگ دے وچ مائک، ٹرائیپوڈ، پاور بینک، میں جیڑھی چاہندا ہم او میکوں ملی کائنی، تے ول آن لائن میں آرڈر کریندا پیاں، او تہاکوں ݙکھینداں او وی۔ تے سیٹ اپ کریندوں، اوندے وچ پیندوں تے کھانا کھا گھناں۔ اڄ تے کھانا ٻہوں اسپیشل ہئی پیا، مزیدار ہے ویور۔ اے وے ساڳ ݙیہدے پیو، چیک کرو، سرسوں کا ساگ اور چاولیں دی روٹی۔ آئے ہائے، مزہ آویسی۔ اے کھا گھناں، ول سیٹ اپ کرنا، تہاکوں ݙکھینداں۔ فائنلی گائز، کھانا کھا کے تے میں تاں اوندا سیٹ اپ کر کے تے میں تہاکوں ہݨ کیا ݙکھاواں بیگ وچ۔ تاں رات سٹے کیتا سے ظاہر پیر۔ رات دا ولاگ بݨایا سے صرف تھوڑا جیہا، صبح میں کائنا بݨا سڳیا۔ ول پل دا تہاکوں ویو ݙکھایا ہم تھوڑا جیہا۔ تے ایں ویڈیو دا کرنے پئے اتھیں کر اینڈ۔ پاور بینک میں آن لائن آرڈر کر ݙتم، جیں ویلے اسے ول ان باکسنگ کریسوں تہاکوں ݙکھیسوں۔ امید تہاکوں اڄ دی ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔